بسم اللہ الرحمن الرحیم تختی نمبر 11 حمزہ نون زبر ان تا زبر تا انت حمزہ ہا زیر دال زیر دی دی با عین زبر با دال پیش دو بعدو با طا زبر بط شین زبر شا بطش سین عین زبر سا یا زبر یا سعیا کاف نون پیش کن تا پیش تو کنتو لام سین زبر لس تا زبر تا لستا قاف را پیش قر حمزہ کھڑا زبر آ نون دو پیش نون قرآن بارا زبر بر دال الف دو زبر دن بردن میم را زیر میر یا زبر یا تا دو زیر تین مید یتین حمزہ را زیر اد جیم عین زیر جع ارجع حمزہ را زیر اد با زبر با تا زیر تی اربتی میم صاد زیر مس را زبر را مصر قاف طا زیر قط را دو زیرین قطرین قاف را زیر قر طا الف زبر طا قرطا سین دو زیر سین قرطاسین میم را زیر مر صاد الف زبر صاد دال دو زیدین مرصادین فا را زیر فر قاف زبر قا تا دو زیر تین فرقتین میم زبر ما نون را زیر نت تا زبر تا ضاد کھڑا زبر ضا من ارتضا حمزہ را زیر ارحم میم زبر حم ارحم حمزہ را زیر ار تا با زبر تب تا میم پیش تم ارتبتم